بىرىنچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى گېرمانىيە قانۇنلىرى ۋە خەلقئارا قانۇنلار دائىرىسىدە تىزىملانغان رەسمىي تەشكىلات. شۇنىڭ ئۈچۈن بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ۋە خەلقئارا قانۇنى نېمە دەيدۇ؟ ھەر قانداق بىر مىللەتنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەش ھوقۇقى بار دەيدۇ. بۇ مىللەتلەرنىڭ تەبىئىي ھوقۇقى. بۇ ھوقۇقنى خىتاي ھۆكۈمىتى جىنايەت دەپ قارايدۇ. خەلقئارا قانۇندا بېرىلگەن بىر ھوقۇق. ئەمما بۇنى خىتاي ھۆكۈمىتى بۈگۈن ئۆز تەقدىرىنى ئۆزىمىز بەلگىلەيمىز دېسەك، جىنايەت. بىز ئۆز تەقدىرىنى ئۆزىمىز بەلگىلەش خەلقئارا ھوقۇق دائىرىسىدە شەرقىي تۈركىستاننىڭ مۇستەقىللىق دەلىلىنى ئوتتۇرىغا قويۇۋاتقان بىر تەشكىلات. بۇنىڭدا ھېچقانداق شۈبھە يوق. بىزنىڭ نىزامنامىمىزمۇ شۇنداق، ھەر نەرسىمىزمۇ. ئىككىنچى، ھەم سىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ تور بېتىدە URCRPنىڭ Indigenous People دەيدىغان نېمىسىنى چاپلاپ قويۇپسىلەر دېگەن گەپ. بۇ ئەمدى بىراز چۈشىنىش مەسىلىسىدىن بولغان بولسا كېرەك. بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ تور بېتى بىر تەشۋىقات نېمىسى. ئۇنىڭدا ئەمنېستى ئىنتېرناشنالنىڭ راپورلىرى بار. ھيۇمەن رايتس ۋوچنىڭ راپورلىرى بار. ئۇنىڭدىن باشقا خەتەر ئاستى خەلقلەر تەشكىلاتىنىڭ راپورلىرى بار. كىرىپ قالساڭلار، ئاشۇنداق راپورلارنىڭ، URCRPنىڭ راپورلىرى بار. يەنى ئۇيغۇرلارغا ئالاقىدار بولغان پۈتۈن دوكلاتلارنى بىز ئۇنىڭغا چاپلايمىز. بۇنى چاپلاپ قويۇش دېگەنلىك دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەيدانى دېگەنلىك بولمايدۇ. مەسىلەن، ئەمنېستى ئىنتېرناشنال شىنجاڭ دەپ ئاتايدۇ بىزنى. راپورلىرىدا شۇنداق دەپ ئاتايدۇ. ھيۇمەن رايتس ۋوچنىڭ پۈتۈن نېمىلىرى شىنجاڭ دەپ ئاتايدۇ. ئۇ ئۇلارنىڭ مەيدانى. بىز قوپاپ، سەن بۇنداق ئاتاپسەن، بىزنىڭ تور بېتىمىزگە قويمايمىز ئەمەس. بىز، چۈنكى ئۇلارنىڭ مەيدانى. بىز ئۇلار بىلەن كۆرۈشكەن ۋاقتىمىزدا، تۈنۈگۈن ستېيت دېپارتمېنت بىلەن كۆرۈشتۇق، بىز شەرقىي تۈركىستان دەپ سۆزلىدۇق. ئۇلار شىنجاڭ دەپ سۆزلىدى. سەن شىنجاڭ دەيدىكەنسەن، سەن بىلەن سۆزلەشمەي دەپ چىقىشىدىغان ھوقۇقىمىز يوق يەردىچۇ بىزنىڭ. شۇنىڭغا بىزنىڭ مەيدانىمىز، بىزنىڭ مەيدانىمىز، باشقا خەلقئارا تەشكىلاتلارنىڭ مەيدانى ئۆزىنىڭ ئۆزىگە ۋەكىللىك قىلىدۇ. ئۇ يەردە، چۈنكى خەلقئارا تور بەتلەرگە نېمىلەرگە كىرسەڭلارمۇ، ھەتتا خېلى چوڭ گېزىتلەر دېگەن نەرسە، بۇ ماقالە بىزگە ۋەكىللىك قىلمايدۇ، بۇ شۇ يازغۇچىنىڭ ئۆزىنىڭ كۆز قارىشى دەپ ئەسكەرتىپ قويدى خەلقئارا مەتبۇئات نېمىلىرىنى. شۇنىڭغا بۇ يەردە بىزنىڭ تور بېتىمىزدە ئۇ دوكلاتنىڭ بولۇشى دۇنيا قۇرۇلتىيىنىڭ مەيدانى، بىز ئۆزىمىزنى ئىندىجېنس پىپل ۋە ياكى بىژنس پىپل ياكى ئاز سانلىق مىللەت دېگەن نېمىنى بەرمەيدۇ. بۇنى شۇنداق دەپ چۈشىنىش كېرەك. چۈنكى بىز پۈتۈن ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك پۈتۈن دوكلاتلارنى، پۈتۈن راپورلارنى، BDTنىڭ راپورلىرىنى تارتىپ، ھەممىمىز دۇنيا قۇرۇلتىيى تور بېتىگە قويىمىز. ھەتتا خىتاينىڭ گلوبال تايمس دۇنيا قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلات، رادىكال تەشكىلات دەپ بىزنى يازغان نۇرغۇن ماقالىلىرى بار. شۇلارنىمۇ بىز دۇنيا قۇرۇلتىيىنىڭ تور بېتىگە قويىمىز. تور بېتىگە قويۇپ قويىمىز. بۇ دېگەنلىك خىتاينىڭ راست دۇنيا قۇرۇلتىيىنى تېررورىست تەشكىلات دېگەنلىكىنى بىز قوبۇل قىلغانلىقىمىزنىڭ نېمىسىگە كەلمەيدۇ. بۇنى چۈشىنىش كېرەك. ئەمدى ئىندىجېنس پىپل مەسىلىسىگە كەلگەن ۋاقتىمىزدا دۇنيا مۇنداق بىر نېمىگە ئىمزا ئېتىپتۇ دېگەن بىر گەپلەر بار. بىر نېمە قىلىشتىن بۇرۇن شۇ ئىمزانى مەن بىر كۆرۈپ باقسام دەيمەن. مۇشۇ يەرگە ئەكەلگەنلەر بولسا مەن بىر كۆرۈپ باقاي. دۇنيا قۇرۇلتىيىنىڭ قايسى رەھبىرى؟ قايەردە ئىمزا؟ خوش. شۇ دېگىنىمىزدىكىدەك ئۇ ئاشۇنداق مەسىلە. شۇنىڭغا ئالدى بىلەن بىرى ھەر بىر گەپنى دەپ قويسىلا ئۇنىڭغا ھېلىقى مەسئۇلىيەت سىز بىلەن ماڭىدۇ. بىرىنچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىندىجېنس پىپل دېگەن بىر نېمە ئىمزا قىپتۇ، بىر نېمە قىپتۇ دېگەن گەپلەر باركەن، خاتالاشمىسام. شۇ ھۆججەتنى كۆرۈپ باقاي مەن، بۇ بىر. ئەگەر كۆرۈپ بېقىپ، شۇ مەندىن بۇرۇنقى رەئىسلەر ۋە ياكى بىزدىن بۇرۇنقى، مەن دۇنيا قۇرۇلتىيىغا رەئىس بولغان 2017-يىلى رەئىس بولۇۋاتىمەن. بىزنىڭ دۇنيا قۇرۇلتىيىنىڭ بۇرۇن ئەركىن ئالتىنكى رەئىس بولغان رابىيە خانىم 12 يىل رەئىس بولدى. ئەگەر ئۇلارمۇ ئاشۇنداق بىر نېمىگە خاتا بىر نېمە قىلىپ قويغان بولسا، مەن بۈگۈن رەئىس بولۇش سۈپىتىم بىلەن ھەتتا ئەپۇ سوراشقىمۇ تەييار. مەسىلە يوق ئۇنىڭدا. ئەمما ئۇنداق بىر نېمىگە بىزنىڭ بۇرۇنقى رەھبەرلىرىمىزنى مەن كۆرۈپ باقتىم، سۈرۈشتە قىلىپ باقتىم، راست شۇنداق بىر نېمە بارمۇ دەپ ئۆمەر قاناتتىن سوراپ باقتىم. رابىيە خانىم ئۇنداق بىر نەرسىگە ئىمزا ئاتقان نەرسە يوق. ھە. بۇ نەرسىدە ئېنىق بىر نېمىمىز بولۇپ قاپتۇ شۇ. ئەمدى ئىندىجېنس پىپللارنىڭكى نېمىسىنىڭ يىغىنىسىنى قىلىمىز. بەزىدە مۇنداق ئويلاپ قاپتۇ. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ يىغىنغا قاتنىشىش ئۈچۈن چوقۇم شۇنداق بىر فورما، ماڭىدىن سورىغانلار بولدى كانادادا. سىلەر ئاشۇنداق بىر فورمىنى تولدۇرۇپ، ئۇنىڭغا ئىلتىماس قىلغاندىن كېيىن سىلەر نېمە قىلىدىكەن دەپ. بۇلار بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ بىراز ئىش بېجىرىش پىرىنسىپلىرىنى ئۆگىنىش كېرەك. قائىدىلىرىنى بىلىش كېرەك. ئاندىن كېيىن گەپ قىلساق، مەلۇماتىمىز توغرا بولمىسا خاتا نەتىجە چىقىپ قالىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى چوڭ بىر جاڭگال. ناھايىتى مۇرەككەپ بىر جەريان. مەن 1999-يىلدىن ياقى يىغىنلىرىغا قاتنىشىۋاتىمەن، ھازىرغىچە بىلىپ بولالمايمەن جىق قۇرۇملىرىنى. ھازىرغىچە بىلىپ بولالمايمەن. مەخسۇس بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ھەققىدە 4 يىل ئوقۇيدۇ. مەخسۇس كەسىپ بۇ. بىز ھېچقايسىمىز كەسىپ ئوقۇمىغان. شۇنىڭغا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى ئىندىجېنس پىپل ۋە ياكى ئۇ بۇنىڭ يىغىنلىرىغا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدىن قاتناشمايمىز. چۈنكى شۇنداق قاتنىشىدىغان سالاھىيىتىمىز يوق. چۈنكى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ، ئابيەتنى دەپ ئۆتتۈم، كىشىلىك ھوقۇق كېڭىشى بار، يىلدا ئۈچ قېتىم ئۆتكۈزۈلىدۇ. بۇنىڭغا دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئىسمى، نامى بىلەن قاتنىشىش سالاھىيىتى. چۈنكى بۇنىڭغا ئېكوسوك دەيدىغان بىر سالاھىيىتى بولغان تەشكىلاتلار قاتنىشالايدۇ. مەسىلەن، ئېكونومىك سوتسىيال كونسېلدىن مۇشۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا كۆزەتكۈچىلىك سالاھىيىتى بار دەپ بىر سالاھىيەت بېرىلگەن. بۇنى شۇنىڭغا ئەزا مەمبەر دۆلەتلەر، بىرلەشكەن دۆلەتلەر ئەزا دۆلەتلەر تەستىقلايدۇ. خىتاينىڭ بۇ يەردە ھەر زامان ۋېتو ھوقۇقى بار. شۇنىڭ ئۈچۈن بىرمۇ تىبەت تەشكىلاتىنىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئېكوسوك ستاتۇسى يوق، يەنى سوتسىيال كۆزەتكۈچىلىك سالاھىيىتى يوق. بىرمۇ تەيۋەن تەشكىلاتىنىڭ كۆزەتكۈچى سالاھىيىتى يوق. بىرمۇ موڭغۇل تەشكىلاتىنىڭ كۆزەتكۈچى سالاھىيىتى يوق. چۈنكى خىتاي ھەر زامان ئۇنى ۋېتو قىلىپ كېلىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ تەشكىلاتلار، بىز بۇ يىغىنلارغا باشقا خەلقئارالىق تەشكىلاتلارنىڭ ئەزاسى بولۇپ ۋە ياكى شۇ تەشكىلاتلارنىڭ نامىدىن سۆز ئېيتىپ قاتنىشىمىز. مەن گېرمانىيەدە ئەمنىستى ئىنتېرناشنال تەشكىلاتىغا ئەزا، ھەر ئايدا 10 ئاۋرو بەدەل پۇل تۆلەيمەن. خەتەر ئاستى خەلقلەر تەشكىلاتى بار، ئۇنىڭغا ھەر ئايدا 10 ئاۋرو بەدەل پۇل تۆلەيمەن. بىز بۇ يىغىنلارنىڭ كۆپىگە ئاشۇ خەتەر ئاستى خەلقلەر تەشكىلاتى نامىدىن قاتنىشىمىز. بۇ خەتەر ئاستى خەلقلەر تەشكىلاتىمۇ ئىندىجېنس پىپل ئورگانىزېيشن ئەمەس. ئۇ ئىنسان ھەقلىرى تەشكىلاتى، خەتەر ئاستىدىكى خەلقلەرنىڭ تەشكىلاتى. بۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا نون گوۋېرنمېنت ئورگانىزېيشن، يەنى ھۆكۈمەت تەۋە بولمىغان خەلقئارالىق تەشكىلات دەپ ئەنگە ئېلىنغان. ئەنگە ئېلىنغان. شۇنىڭغا مەن ئىندىجېنس پىپللارنىڭ يىغىنىغا قاتناشتىم. بۇنىڭدىكى يەنە قاتنىشىمغا خەۋىرىڭ بولۇپ قالسۇن. بۇ دېگەنلىكىمىز، بىز ئۆزىمىزنى ئىندىجېنس پىپل دەپ قوبۇل قىلغانلىقىمىز ئۈچۈن ھەر پۇرسەتتە، ھەر يوچۇقتا ئۇيغۇر مەسىلىسىنى كۈن تەرتىپكە ئەكېلىش. سەن مۇنداق قىلساڭ، ئۇنى قوبۇل قىلمىساڭ، ئۆزۈڭنىڭ ئىختىيارى، ئامانتۇللا. چۈنكى مەن، سەن شۇنداق بىر بۇنى قاتناشمىساڭ بولۇۋېرىدۇ. چۈنكى مەن داۋامنى بىر قەدەم بولسىمۇ ئىلگىرىگە ئاتقۇزۇش. چۈنكى بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا نۇرغۇن مۇنبەرلەر بار. مەسىلەن، سودا ۋە كىشىلىك ھوقۇق مۇنبىرى بار. بۇنىڭغىمۇ قاتنىشىمىز. بىز بىر تىجارىي تەشكىلات ئەمەس. مەقسەت شۇ پۇرسەتتىن پايدىلىنىپ، خىتاي ھۆكۈمىتىنى سەن خەلقئارا قائىدىلەرگە خىلاپ قىلىپ تۇرۇپ دەيدىغان نېمىنى كۆتۈرۈپ چىقىش ئۈچۈن. ئاز سانلىق مىللەتلەرنىڭ مۇنبىرىنىڭ يىغىنىغا قاتناشتۇق. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا قازاقلار بار، قىرغىزلار بار، ئۆزبەكلەر بار. شەرقىي تۈركىستاندا ئاز سانلىق مىللەتلەر، ئۇلارنىڭ ھەقلىرىنى قوغدىشىمىز كېرەك. ئۇنىڭ ئۈچۈن ئۇنىڭغا قاتنىشىمىز. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 2017-يىلى مېنى ھەيدەپ چىقىرىۋەتتى. مەن ئاشۇ مۇنبەرنىڭ يىغىنىغا قاتناشقان. شۇنىڭغا ئۇ مۇنبەرلەرنىڭ يىغىنىغا بىز قاتنىشىش، شۇنىڭ ئۈچۈن خىتاي ئاشۇ سورۇنلاردا ئۇيغۇرنىڭ ئاۋازىنىڭ چىقىپ قالماسلىقى ئۈچۈن جان جەھدى بىلەن كۈرەشىۋاتىدۇ. سىلەر تور بەتكە كىرىپ بېقىڭلار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ تور بېتىدە ئامېرىكا ئەلچىسى بىلەن، كېللى خېرى بىلەن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى مېنىڭ ھەققىمدە ئاشۇ خىتاي چىقىرىۋەتكەندىن كېيىن بىرگە خىتاي بىلەن قانچىلىك كۈرەش قىلغانلىقى ھەققىدە 2 سائەتلىك بىر ۋىدېئونىمىز بار. 2 سائەتلىك بىر نەرسە. بۈگۈن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسى 43 دۆلەت تەرىپىدىن ئىمزا قىلىنغان، 43 دۆلەت تەرىپىدىن خىتايدىكى بۇ نەرسىگە بىللە ئىمزا قويۇلغان بولسا، ۋە ئابىيەتنى دەپ ئۆتتۇق، 2018-يىلى 8-ئايدا بۇ ئىرقىي قىرغىنچىلىق بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ نامىدىن دۇنياغا جاكارلانغان بولسا، مۇشۇنىڭدا دۇنيا قۇرۇلتىيىنىڭ ئېلىپ بارغان مۇشۇ مۇنبەرلەردە قاتناشقان، مەسىلىمىزنى ئوتتۇرىغا قويغان خىزمەتلىرىنىڭ نەتىجىسىدىن بولۇۋاتىدۇ. شۇنىڭغا بۇ يەردە بىر يىغىن قاتناش، چۈنكى ئۇنىڭغا 200 نەچچە دۆلەتنىڭ ھەممىسى قاتنىشىدۇ. ئامېرىكىمۇ قاتنىشىدۇ. گېرمانىيەمۇ قاتنىشىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئەزا 180، 198 دۆلەتنىڭ ھەممىسى قاتنىشىدۇ. بۇ دۆلەتلەرنىڭ ھەممىسى ئىندىجېنس پىپل يوق. گېرمانىيەدە ئىندىجېنس پىپل يوق، يەنە بىر يەردە بىلىمى يوق. ئەمما ئۇلارمۇ قاتنىشىدۇ. چۈنكى نېمە؟ ئاشۇنىڭغا قاتنىشىش ئارقىلىق دۆلەتنىڭ ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويىدۇ، قىلىدۇ. 500دىن ئارتۇق خەلقئارا تەشكىلات قاتنىشىدۇ. ئەمنىستى قاتنىشىدۇ، ئۇ ئىندىجېنس پىپلنىڭ تەشكىلاتىمۇ. خيۇمەن رايتس ۋوچ قاتنىشىدۇ، ئۇ ئىندىجېنس پىپلنىڭ تەشكىلاتىمۇ. ھە. ھەقىقەتەن بۇ يەردە ئىندىجېنس پىپللارنىڭكى تەشكىلاتلىرىمۇ قاتنىشىدۇ. ئەمما 500 نەچچە تەشكىلاتنىڭ بەلكىم 60، 70، بىلمەيمەن قايسى شۇنچىلىك، ئەمما 500 نەچچە خەلقئارا تەشكىلاتنىڭ ھەممىسى ۋە 200دىن ئارتۇق دۆلەتلەرنىڭ ھەممىسى بۇ يىغىنغا قاتنىشىدۇ. بۇ يىغىنغا قاتناشقانلىقنىڭ ئۆزى شۇنىڭ مەن بىر تەمسىلچىسى دېگەن ئاڭلامنى بەرمەيدۇ. بۇ بەك گۆدەكچە، بەك خاتا بىر چۈشىنىش. ئۇنىڭدا نېمىمىز ئېنىق بولۇپ قالسۇن. چۈنكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىز ھەر نېمىدە دەۋاتىمىز، مىللىي مۇستەقىللىقىمىزدىن باشقا نېمىمىز يوق. بۇ بىزنىڭ نىھايىي ھەدىپىمىز. ئەمما ئۇنىڭ ئوتتۇرىسىدىكى يوللارنىڭ ھەممىسى ۋاسىتە. بىر بىنانىڭ 10-قەۋىتىگە چىقىش ئۈچۈن ھۇش ئۇچىدا سۇپەرمەن ئەمەس بىز. بىرىنچى قەدەم، ئىككىنچى قەۋەت، ئۈچىنچى قەۋەتكە چىقىمىز. ھە، بىز قەدەملەرنىڭ ئاران تېخى ئوتتۇرىلىرىدا بولۇشىمىز مۇمكىن. ئوتتۇرىلىرىدىمۇ ئەمەس بولۇشىمىز مۇمكىن. قىلىدىغان نۇرغۇن ئىشلىرىمىز بار. شۇنىڭغا بىر نېمە، ئىككىنچى بىر مەسىلە، UNHRCنىڭ دوكلات مەسىلىسى كېلەيلى. بۇ 2009-يىلى ئېلان قىلىنغان بىر دوكلات. بۇ يەردىمۇ سىلەرگە دەپ قوياي. 2009-يىلى ئېلان قىلىنغان بىر دوكلات، ئۇ ۋاقىتتا مەن دۇنيا قۇرۇلتىيىنىڭ رەئىسى ئەمەس. مەن بىباشقا دەيدۇ. ھە؟ ئۇ دوكلات 2009-يىلى ئېلان قىلىپ، بۈگۈن ئارىدىن 13 يىل ئۆتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە تور بېتىگە چاپلانغان دوكلات ئەمەس. شۇ ۋاقىتتىن تارتىپ بار. 13 يىلنىڭ ياقى پروبلېما بولمىغان بىر دوكلات، تۇيۇقسىز نەدىن بىراقلا دۇنيا قۇرۇلتىيىنىڭ يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتىيىدىن كېيىن بىر پروبلېما بولۇپ قالدى. بۇ بىر سوئال ئىشارىتى. بۇ نېمە ئۈچۈن شۇنداق بولۇپ قالدى؟ بۇ بىر. ئىككىنچى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تەركىبىدە 44 دانە تەشكىلات بار. شەرقىي تۈركىستان، ياۋروپا بىرلىكى، ئامېرىكا ئۇيغۇر جەمئىيىتى، ئۇيغۇر كىشىلىك ھوقۇق، كانادا شەرقىي، مۇشۇنىڭغا ئوخشايدىغان. بۇ تەشكىلاتلارنىڭ ھەر بىر سۆزى دۇنيا قۇرۇلتىيىگە ۋەكىللىك قىلمايدۇ. بۇنى مۇنداق چۈشىنىڭلار. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 27 دۆلەت بار، 28، 27 قالدى. ياۋروپا ئىتتىپاقىغا ئەزا 28 دۆلەتنىڭ ھەممىسىنىڭ ئۆز ئالدىغا سىياسىي مەيدانى، ئۆز ئالدىغا قۇرۇلمىلىرى، ھەممە نەرسىسى بار. ھەممە دۆلەت ئۆز ئالدىغا قارارلارنى قوبۇل قىلىپ، باياناتلارنى بېرىدۇ. ئەمما ھەر بىر دۆلەتنىڭ دەيدىغان باياناتى، قارارىنى ياۋروپا ئىتتىپاقىدىن رۇخسەت ئالمايدۇ ئۇلار. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا 198 دۆلەت بار. ئىشلەيدۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى، ئەمما ھەر بىر ئەزا دۆلەت بىر پىتەكچە تەڭ قىلماي ئۆز ئالدىغا باياناتنى ئېلان قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭكى ئېلان قىلغان باياناتلىرى، ستېيتمېنتلىرى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى تەمسىل قىلمايدۇ. بۇ يەردە بىر خاتا چۈشىنىپ قالساڭ بولمايدۇ. مەنمۇ ئۇيغۇرلارنىڭ ئىندىجېنەس پىپل ئىكەنلىكىدىن ئىبارەت بۇ نەرسىنى خاتا دەپ قارايمەن. بەلكىم ئۆمەر قانات قانداق قارايدۇ، ئۇنى بىلمەيمەن. مېنىڭ قارىشىم شۇ. بۇ ھەقتە ئېنىق بولدىمۇ كاللامدا نەرسە؟ قالغىنىڭلارنىڭ كاللىسىمۇ ئېنىق بولدىمۇ؟ يەنى مەنمۇ قوبۇل قىلمايمەن ئۇنى. ھە.